السلام علیکم دیوان کل دوست سنگت عزیزم شما رامی دی صبح پر میرے سلام سلام آفت من یک گپی بشک لوٹا کہ مرچی ملا فاضل بزم بدا یک بری من دے شاگان سرزمین زندہ گتا آ پیدا میر پیدا حکیم رندے رنگا منی قصہ یہ وڑا بندہ تھی کہ ملا پازولو پیدا رن من سکی کمزور انسانیاں من سکی کمزور انسانیاں ماں ملا نونتا بلے عشق تک بلے منا چھے کمزور تری انسان منی چوکی آنا ملا حزان نا عشقتگی نا ونتکا وحدی کے من گوشت کے من دے سرزمینا ملا پازل یادا یک مراگشی دارک بو گائیں بڑا منی گوشاں یک آوازی کا کے وجہ ملا پازل کئیں مائنگو چارے آنگو چارے من چارے منی یازدہ سالی گنڈوئے کے منہ گشگائیں کہ ملا فاضل کہیں من ایران بھتا بھلے ماں پریشان نہ بھتا اسی ذمہ دار منا یا توے یا شست یا افتا چچو سالی من سرپت نبان کہ من یک نزانت کاری انسانیاں اور پدا میں یک بری گشان کے پدا حکیم رند جوت ستا کرزی آیا ملا زندہ کتک بلے مرچی کتک بلے باندہ پدا ملا میری انچو ملا تو زندگ بے ملا تو اما شرطا زندگ بے کہ وحدی منی زبان زندگ بی بیت او منی زبان امار اونچا زندگ بیت کہ وحدی منی چوک اسکولا بھرو او بیت بگشی اببا اور اسکولا چے بیت بگشی اببا مرچی ماں ملا پازل ونتا ملا قاسم ونتا سائر ونتا یا عطا ونتا یا ظہور ونتا گڑا من زانا کہ تو ملا زندگے بھلے ملا فاضل منا پہل کا منتائی مجرمہ منی چوک انگلیش ونت کن منی چوک اردو زان بھلے منی چوک بلوچی ونت نکن چیا کے تو وانگ نوے کدی میں بلوچی وانی نک بیت کدی میں بلوچی واسطہ کسی جہود وکن زبان میری قوم گار بیت زبان میری قوم گار بیت منت وارشو میں لک لک